دا مقبوض بلوچستان ءِ۔ اینو جمعہ نا دے 24 نومبر سال 2023۔ بلوچستان ٹوڈے آن اینو نا علاقائی احوال آتتون نما میزبان الیاس بلوچ حاضر ءِ۔ کیچ، بدنام زمانہ سی ٹی ڈی جعلی مقابلہ ٹی چار بندغ ءِ موت ئنا گواچی کریر۔ سی ٹی ڈی نا دوتیان خلنگوک آ ارا بندغ نا جون تے اوتا خاندان والاک چائسنور۔ چائنگ آن گڈ او جون تے فدا احمد چوک آ تخار و مچی اڈ تسر۔ بلوچ یکجہتی کمیٹی نا اعلان نا رد اٹ اینو بلوچ نسل کشی و ورنا تے سی ٹی ڈی نا دوتیان جعلی مقابلہ غاتیٹی خلنگ نا خلاف دکانک بند مرور، وخت اس کہ وکیل آک ہم اینو عدالت آتا بائیکاٹ نا اعلان کریر۔ تربت سول سوسائٹی نا ترجمان پارینر کہ سی ٹی ڈی اسہ سرکاری دہشت گرد و فورس اسے، ہرانا ذمہ ٹی حکومت لس مخلوق ءِ دزگیر کننگ و جعلی مقابلہ غاتیٹی کھسفنگ نا ذمہ ءِ تسنور۔ بلوچ مسنگ پرسنز آتے جعلی آ مقابلہ غاتیٹی خلنگ بھاز افسوزناک و تشویشناک ءُ ہیت اسے۔ مچی اڈ ایتون۔ Voice for missing person Sindh. Awaran, کیچ فورسز و خفیہ ادارہ غاک مسہ بندغ ءِ دزگیر کریر و اوکان گڈ اوتے لاپتہ۔ مند گوک ٹی چیک پوسٹ آ ناچاہنگوک آ سلاہ بند آک راکٹ لانچر و ایلو ہتھیار آتتو جلہو کریر کہ ہراٹی فوج ءِ جانی مالی تاوان رسینگانے۔ ضلع کیچ فورسز چوکی آ دستی بمب و ایلو چوکی آ گرنیڈ لانچر آتتو جلہو کرینن۔ Be L A. Harnai, مسہ سپاہی ءِ کھسفنگ و مسٹ ءِ ٹھپی کننگ نا ذمہ ءِ آزاد بلوچ منار۔ بلوچ ریپبلکن گارڈ نا ترجمان دوستین بلوچ برجا تینا بیان ٹی پارینر کہ بلوچستان ٹی آزادی کن سرگرم تنظیم آتا نیام اٹی انضمام نا کوشست اسہ مثبت و پیش رفت اسے۔ پنجگور، جنگی جہاز آک جتا جتا علاقہ غاتیٹی ہنوک آ دے گشت کریر، ہرانا سوب آن لس مخلوق اٹی خوف تما۔ کیچ، بدنام زمانہ counter terrorism department, C T D, نا جعلی مقابلہ ٹی چار بندغ پین خلنگار۔ تربت پولیس نا رد it C T D پنچ شنبے نا سہب اتو چار جون ہیسنے کہ اوک دعویٰ کرینر کہ اوتے پسنی روڈ آ او مقابلہ سے ٹی خلکنو۔ ایلو پلو آن دا چار جون ٹی ارٹ ءِ اوتا خاندان والاک چائسنور کہ اوک مست آن لاپتہ مسنور۔ دا رد اٹ لاپتہ بالاچ مولا بخش نا مار نا خاندان والاک پارینور کہ اودے فورسز آک دزگیر کریسو او لاپتہ اسک، ہندن ہنوکا ارا دے مون اٹ اوتے سی ٹی ڈی عدالت آ پیش کریر تربت ٹی، او 10 دے نا اوتے کہ ریمانڈ ہلکور، ولے داسہ اودے دروغ نا مقابلہ ٹی موت ئنا گواچی کرینور، ہرا بھاز افسوسناکو عمل اسے۔ داکان گڈ اوک جون ءِ فدا احمد چوک تربت بازار ٹی تخار و دھرنا تسر۔ وخت اس کہ ایلو پلو آن جعلی مقابلہ ٹی خلنگوکا ایلو جون ءِ سیف اللہ امید علی نا مار ئنا پن اٹ چائسنور کہ اوتا خاندان والا تا رد اٹ اوتے فورسز آک لاپتہ کریسر۔ آواران نا علاقہ گیشکور ٹی ہنوکا ننکان قوضہ گیر آ پاکستان نا فورسز و خفیہ ادارہ غاک چھاپہ خلسہ شاہنواز و سراج پنی و ارا بندغ ءِ دزگیر کریر و اوکان گڈ اوتے لاپتہ کریر۔ ایلو پلو آن ضلع کیچ ئنا علاقہ گورکوپ نا رہینگوکا وقار پنی آ ورنا ءِ فورسز آک تجابان ٹی اوتا اراغا چھاپہ خلسہ دزگیر کریر و اودے لاپتہ کریر۔ پارہ کہ اوتا خاندان والاک 2018 ٹی گورکوپ آن فوج ئنا زوراکی آن تنک برسہ ہمپیسر و تجابان ٹی آباد مسوسر۔ بلوچ لبریشن آرمی نا ترجمان جیئند بلوچ برجا تینا بیان ٹی پارینور کہ ہنوکا ننکان بی ایل اے نا سرمچار آک تربت نا علاقہ سلالہ بازار ٹی غلام نبی پمپ نا حد آ اڈ قوضہ گیر آ فوج ئنا پوسکنو اڈ چیک پوسٹ ئسے آ دستی بمب جلہو کریر کہ ہراٹی ارا سپاہی ٹھپی مسک۔ وخت اس کہ ایلو کارروائی ٹی تربت سبدان ٹی قوضہ گیر آ فوج ئنا کیمپ آ گرنیڈ لانچر ئٹ جلہو کریر کہ داٹی مسہ فوجی ٹھپی مس، ہراتا ذمہ واری ءِ اوک منرہ۔ ضلع ہرنائی گنداکین ریلوے لائن نا کاریمی تا زیہا چوکی تروکا فورسز آتا سپاہی تا زیہا جلہو کرسہ مسہ سپاہی موت ئنا گواچی و مسٹ ءِ ٹھپی کرینن۔ دا ہیت ئنا درشانی ءِ بی ایل اے نا ترجمان آزاد بلوچ برجا تینا بیان ٹی کرینر۔